أعزائي تلاميذ المستوى الخامس ابتدائي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم حصة جديدة من سلسلة الدروس ميز أبخونتيساج أون فرونسي. اليوم الحصة تتعلق بصفحة رقم 20، لا باج 20، لورتوغراف كونسوليداسيون. وهاد الحصة اليوم، الدرس اليوم هو على لي زاكسون. كاملين كنعرفوا لي زاكسون، كاملين خصنا نكونوا عارفينهم وحافظين لي زاكسون. زاكسون ايغو غراف سيركونفليكس، هادو كاملين خصنا نكونوا عارفينهم باش نتذكروهم او باش ندعموا المعرفه ديالنا. اليوم غادي نشوفوا هذا الدرس هذا اللي عندنا هنا. اول حاجه كما دائما جوبسيرف اي جو ديكوفر، يعني الاحظ واكتشف. لا فراز ا سي لا رونتري تو Les élèves sont présents. C'est un jour de fête. B. Hamid et son frère sont absents. Dit Amine à la maîtresse. Je prends mon goûter dans la cour de récréation. Naudo, c'est la rentrée. La rentrée ou dhoul ya dhoul al madrasi. Tous les élèves sont présents. كل التلاميذ حاضرين. سي ان جور دو فيت، انه يوم عيد، يعني الكل يعني كل سعيد بالدخول المدرسي. فراز بي، حميد اي سون فرير سون ابسون، يعني حميد والاخ ديالو غائبان. دي امين على ميتريس، هذا امين قال لا ميتريس حميد اي سون فرير سون ابسون، حميد وخوه راهم غائبين استاذ. C. Je prends mon goûter dans la cour de récréation. Je prends mon goûter كناخذ goûter ديالي في la cour de récréation في ساحة الاستراحة. Alors, observe les lettres en couleur. Mado, les lettres en couleur, que remarques-tu? Ah, la lettre l'oula, la lettre tania, talta, raba, aïe la lettre d'akhra, ou la lettre u. شنو كتلاحظوا في هاد لي لتر؟ برافو، كاع هاد لي لتر عندهم دي زاكسون. عندنا هنا اكسون، هنا اكسون، هنا اكسون في اتجاه العكس، هنا اكسون دايره بحال الشابو، هنا اكسون كذلك جايه من اليسار الى اليمين، وعندنا كذلك اكسون، وهنايا كذلك شابو. الوغ اوبسيرف لي لتر كو رماركتي. جو رمارك Je remarque des lettres. Olahedo, yani حروف, des lettres avec, je n'ai pas de lettres avec des accents. Des accents. Des accents. هادو كلهم فيهم كما قلنا فيهم واحد الشريطات هنا. الوغ كومون ابيلتون سو بتيت اليمون بلاسي سيغ لي لاتر سي لاتر، كيفاش كنسميو هاد ليليمون هذا، هاد الشيء هذا اللي فيها؟ حنا قلنا هنايا ديجا راهما دي زاكسون. اون لابيل كنسميوه اكسون. اون لابيل accent ou bien un accent. Est-ce que ces accents sont identiques? واش هاد لي زاكسون واش بحال بحال؟ اذا كنشوفوا هادي ها هي هنا، هادي ها هي هنا كذلك، وهادي ها هي دايره لهاد الشيء، هادي ها هي دايره بحال الشابو، يعني واش هما بحال بحال؟ الوغ نو. Est-ce qu'ils sont identiques? Non. نون، إلا بغينا نكملو السؤال الجواب مزيان، غنقولو نون، إيل سون، العكس ديال إيدونتيك لي بحال بحال، شي حاجة إيدونتيك، أولا كتكون إيل سون ديفيرون، مختلفة، إيل سون ديفيرون،
ركزوا اننا كنحاولوا نعطيوك نجاوبوا اجوبه اللي هي سليمه واجوبه صحيحه يعني اللي خصكم تبقاو تستخدموها، ما تبقاوش تجاوبوا غير بديمو عاديين وي نو بوتيتر نو بحال هكا. جاوبوا اون فراز اللي هي اون فراز كوريكت اللي كيكون فيها لو سوجي اي لو فيرب. Alors, je retiens. L'accent est toujours placé sur les voyelles à l'exception du Y. L'accent dima kanlqawha fouq les voyelles. Sauf Y. Les voyelles li labqitou aqlin les voyelles huma E, I, O, A et U. Ma'ada la Y hi li makanlqawch fouqha l'accent. Il y a trois types d'accents. L'accent aigu, adna, c'est des noix de les accents. Qu'un accent aigu, l'accent aigu comme école, حال هذه هي في école هنايا كتمشي من اليمين وهي هابطه لتحت. L'accent grave, accent grave هي العكس ديال l'accent aigu, كتجي من اليسار وهي هابطه كتمشي بحال père. L'accent circonflexe comme dans fête. هاد l'accent circonflexe هي هاد fête, هي هاد chapeau, بحال chapeau دايره. دونك هادو هما ثلاثه ديال لي زاكسون اللي عندنا. نمروا للتمرين رقم 4. كلاس لي مو سولون لور تيب دو اكسون. اذا غنرتبوا هاد الكلمات على حساب نوع ديال لي زاكسون اللي فيهم. صافي سكت. اذا غادي نرتبوا هاد الكلمات على حساب لاكسون اللي عندهم، اكسون ايغي ولا اكسون سيركونفليكس ولا اكسون غراف. إذن عندنا الكلمة الأولى هي بويم. بويم واش هي فيها ان اكسون ايغي ولا سيركونفليكس ولا غراف؟ الوغ برافو، بويم سي ان اكسون غراف. هنا هنا غنكتبو بويم. ديكتي هي اكسون، هنا سي ان اكسون aigu. Dicter. Être, c'est le chapeau. Neguna, c'est un accent circonflexe. Être. Écrire, accent aigu. Tchaïa. Écrire. Adna, mettre accent circonflexe. L'artournaya, accent, j'adna, fouq, u. Complète, aïnaya, complète, accent grave. Complète. Alors. Eden, je complète. Monsieur, question numéro 5. Complète avec l'accent qui convient. Hena, khsna nkunu arfin chouya les mots ou on fait bas nqellbou alayhom ila ma kunnach arfinhom. Takom wahed yani diru pause la vidéo ou siru qellbou ala les accents li huma mounasibin. Alors, ila donc hena ette. Tête. Colère. Hôpital. Gâteau. Mère. Na accent aigu. Tête, accent circonflexe. Na accent colère, accent grave. Hôpital, accent circonflexe, fouq O. Gâteau, accent circonflexe, la fouq A. Mère, accent grave, F-E. Donc, un marrou الاسئله الموالين باش نعرفوا واش فهمتوا او لا. اذا خليكم عاوتاني ديروا بوز لا فيديو وكملوا عاد نشوفوا الاجوبه من بعد. مي لاكسون كي كونفيان لا او il faut، يعني ضع يعني الاكسون في المكان المناسب، المناسبه في المكان المناسب. les élèves rangent les livres sur les étagères. les élèves لاحظتوا خصكم تلاحظ
تفرقوا بين لا برونسياسيون برونسياسيون هنا هنا ليف اي ليف اي هادي اي وهادي اي les élèves rangent les livres sur les étagères اي عندنا اي عندنا اي اي هي l'accent aigu عندنا اي هي l'accent sur l'accent grave la bibliothèque du quartier est très jolie la bibliothèque du quartier est très jolie bibliothèque هي المكتبه du quartier ديال الحي مكتبه حينا جميله جدا هنا où se trouve la clé عندنا هاد او هنا accent circonflexe se trouve la clé qui m'a l'air tout est de la salle des fêtes fêtes la tout la prononciation d'iel accent circonflexe qu'est-ce qu'on relève dans est adne est ou est n'imchiou exercice numéro 7 dans un mot pour chaque accent dans un mot pour chaque accent هنا غادي نجيبو لي مو بلي زاكسون لي كتعرفو كل واحد يعطينا ان مو اذن نعطيكم انا ثلاثه ديال لي مو وانتوما غتقلبوا حتى نتوما على لي مو ديالكم باغ اكزومبل لاكسون ايغي نعطيكم انا موسكي موسكي Maintenant, accent circonflexe, tête, tête, accent grave, narto, colère اذا عليكم حتى نتوما جبد تعطيونا ثلاثه ديال لي مو فيهم كل واحد يكون فيه اكسون ايغو اكسون سيركونفلكس اي اكسون غراف اذا بهذا نكونوا سالينا من حصه ديال اليوم ديال لي زاكسون نتمنى تكونوا استفدتوا مزيان و الى اللقاء في درس ثاني ان شاء الله وما تنساوش ديروا جيم للفيديو وتخليوا شي تعليق او لا شي سؤال اللي عندكم وتبارتاجيو وفعلوا الجرس باش يوصلكم الدروس القادمة إن شاء الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.